السلام علیکم، وش اتکے گواراں۔ گواراں، ما مرچی لہتے شوقی جلواناکی پشک آرتا بہائی۔ اے پشک شما چارت کنے، اے سک وش دوچگ بوتگ۔ اے پشک رنگ ہم سک وش انت اور ایشی دوچ ہم سک ساپ انت۔ گوشانے تہا ٹک ہم مان۔ اے پشک قیمت 55,000 انت۔ اے پشک چارت کنے، اے ہم سک وش دوچگ بوتگ۔ اے پشک قیمت 58,000 انت۔ ایشی چارت کنے، اے یک گونڈوی پشک انت۔ اے پشک قیمت 18,000 انت۔ اے پشک چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ۔ ایشی گوشانے تہا ٹک ہم مان۔ ایشی چارت کنے، اے ہم سک وش دوچگ بوتگ۔ اے یک نوکیں دوچ انت۔ شلوارے پر ہم سک وش انت۔ گوشانا بارڈر ہم مان اور گوشانے تہا ٹک ہم مان۔ اے پشک قیمت 63,000 انت۔ اے پشک چارت کنے، اے یک وشی جلواناکیں پشک انت۔ پشک رنگ سک وش انت۔ دوچی ہم سک ساپ انت۔ اے پشک قیمت 60,000 انت۔ ایشی ہم چارت کنے، اے یک وشی کسانیں دوچے۔ اے پشک رنگ ہم سک وش انت۔ گوشانے تہا ٹک ہم مان۔ اور اے پشک دوچ ہم سک ساپ انت۔ اے پشک قیمت 49,000 انت۔ اے پشک چارت کنے، ایشی سرا ہم یک وشی جلواناکیں دوچے دوچگ بوتگ۔ اے پشک قیمت 60,000 انت۔ ایشی چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ۔ ایشی ہم قیمت 60,000 انت۔ گوشانے تہا ٹک ہم مان۔ ایشی ہم چارت کنے، اے ہم سک وش دوچگ بوتگ۔ ایشی گوشانا ہم ٹک مان اور ایشی قیمت ہم 60,000 انت۔ اے پشکا چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ۔ دوچے نام انت آپسرے زید۔ اور اے پشکے قیمت 38,000 انت۔ ایشی چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ۔ اے پشکے قیمت 22,500 انت۔ ایشی چارت کنے، اے ہم سک وش دوچگ بوتگ۔ توکا پرے ہم مان دوچے۔ اے پشکے قیمت 55,000 انت۔ باز باز منت وار ویڈیو چارگے واسطہ۔ ویڈیو لائک کنگ اور چینل سبسکرائب کنگ بیال مبیت۔ منت وار۔ اللہ حافظ۔